السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ تکڑے فٹ؟ دعا شکر ہے، فٹ فاٹ، اللہ دی رحمت ہے۔ اچھا، میں ڳیا ہم کوٹ مٹھݨ۔ اچھا۔ میرے کوں ہݨ بندے فون کیتے کہ کاوڑ آ ڳیا، ٹی وی رکھیا چلدا ہویا، اونکوں ݙانگے نال آڑ ڳئے، پہلے تہاکوں تروڑے سوں۔ اچھا۔ ولا ڳتے رکھ تے بھا لا ݙتی ہے۔ ہاں، ہاں۔ تہاکوں ٹی وی میں ݙیکھ گھناں، تہاکوں وی ݙکھا گھناں۔ اے ݙیکھاں، اے ٹی وی۔ اے ریسیور نال آ گدا۔ ڈش او ترٹا تے اݙے پئے تھیا، ݙانگے نال نیا ڳئے تے پہلے کٹے تو۔ آدھی ادھ کر تے ولا بھا ڳتے رکھ تے بھا لا ݙتی ہے۔ اے ݙیکھاں نکلدی پئی ہے ساری۔ میں کوں تاں آپ، میں کہ ونڄوں چاچے سئیں کنے پچھوں۔ بھلی اینجھی کیا وجہ ہے جو اتنی کاوڑ آ ڳئی تے کوئی غصہ آ ڳئے؟ 15-20 ہزار the T V receiver ہر شے ساڑ رکھی ہے۔ تساں اپݨے لفظیں نال ݙسیسو جو کیا وجہ آئی؟ خبراں لڳدیاں کھڑیاں ہن۔ اچھا۔ میں کہ خبراں سݨوں۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ ولا جیتنی موشن والے بندے آ ڳئے ہن۔ ٹھیک ہے۔ ولا نواز شریف والے اندے کھڑے ہن تے اے ٻئے اندے کھڑے ہن۔ ہاں، خبراں جو ݙیندے کھڑے، بیان بازی۔ اے بیان بازی ہے۔ اچھا۔ ہݨ اے کوئی عمران خان والے ودھ گھٹ نہیں الایا۔ صحیح ہے، بالکل۔ اے وے لوسی جو آئے ہن، نواز شریف والے۔ اچھا۔ آ تے عمران خان سی فلانی شادی چا کیتی ہے۔ ہاں۔ اتے میری اتھاں پرنے ست نکاح کرے، تہاݙی بھیݨی نال تاں نہیں کریندا کھڑا، میں کہ۔ بالکل صحیح ڳالھ ہے، بالکل صفا۔ جتھاں کھڑا پرنیجے۔ یار، ٻئے کہیں ڳالھ۔ نکاح نال گھدی کھڑے۔ ٻئے تے ایویں کمرے بک کری پئے ہوندے، ہوٹل بک کری پئے ہوندے۔ صحیح ہے۔ بھلا جو میں ٹی وی دے اتے کاوڑ آئی ہانے بھڑویے کوں ادھے ہی بھن ݙتم، شیشہ بھن ݙتم، میں ولا تے رکھے میں ڳتے۔ اچھا۔ بھا لا ݙتی ہے میں۔ ٹوٹل ساڑ ݙتی۔ ہاں، میں کہیا ساݙے یار دا وت گلہ۔ ہاں، ڳالھ سامݨے آن کرو۔ صحیح ڳالھ ہے۔ سامݨے آوے نہیں تھئی کہ آ نہ آکھے نا ایں چا کیتے تے ایں کیتے، ملا میں نہ کپ گھنسوں۔ صحیح ہے، بالکل۔ نال انہاں کوں ویلاں۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ ہݨ سی پہلے وی ݙکھائے سے، ہݨ وی ݙکھائے سے، اوندا رہیا کیا وے؟ سارا باہر آئے تے بالکل، بالکل صحیح ڳالھ آہدے کھڑو سی تساں۔ بہتر فرمائے۔ اچھا، عمران خان نال تساں مطلب اتنی محبت کریندے؟ محبت ہے۔ اچھا۔ عمران خان جوان ہے، بلوچ جوان ہے۔ پٹھان ہے، بالکل۔ پٹھان ہے۔ غیرتی ہے۔ غیرت وند ہے۔ او بھی رن جو چھوڑ ڳئی، ہی سنگو چھوڑ ڳئی۔ اونکوں ملݨ نہ ݙیندا، کتھے ونڄݨ نہ ݙیندا۔ گھر بازاریں چ ودی رہاں، ڳلیاں چ ودی رہاں، او جوان بندہ۔ ہاں۔ اتھے ٻہے۔ صحیح ہے، بالکل۔ جیڑھی شے کھاویں پیویں ڈھیڳے مݙی۔ عیش کر۔ ہوں اڳے چھڑی ودی رہاں۔ صحیح ہے، بالکل۔ اے جیویں نوازے آلیاں چھڑیاں ونڄن، کہیں ویلے لندن کھڑین تے کہیں ویلے امریکہ کھڑین تے کہیں ویلے اتھاں کھڑین، بھیݨ۔ ٻنے نال پائے نال کہیں۔ غیرت، غیرت ہے یار۔ ہوٹلیں تے ٹکے نے کھڑے۔ واہ۔ دلے۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ اچھا جی، ڳالھ ہے، تساں اتنی محبت کریندے عمران خان نال، انشاءاللہ میں اپݨی پوری کوشش کریساں۔ ہاں۔ عمران خان تک وی اے ڳالھ پڄ ونڄے۔ او تو تلے جذبات ݙیکھ گھنے۔ انشاءاللہ عمران خان جݙاں آیا، میں ہوں جڑے ݙاند کوہ ݙیساں۔ میں راجہ پور دے ضلع چ آیا، میں اونکوں گھن آوساں، ݙاند کوہیساں، خرید کریساں۔ ہاں، صحیح ڳالھ ہے، بالکل۔ ہاں۔ تے میݙا آکھݨ دا مقصد اے ہے، عمران خان تک اے مطلب تہاݙے کمنٹس پڄ ڳئے ہوسن، انشاءاللہ پڄ ویسن یا مثال کہیں طریقے تے نہیں وی پڄدے۔ جی، جی۔ تے اڳلے مطلب کتھائیں اوندی کانفرنس تھیندی ہے، مطلب کہ جلسہ تھیندے، میں انشاءاللہ پوری کوشش کریساں اپݨے نال تے گھن تے ویساں اتھاں۔ بالکل۔ ٹھیک ہے، اتھوں توں عمران خان ݙکھیساں، اتھاں کوئی جلسہ تھیساں۔ عمران خان کوں میں گھن تے آوساں، ݙاند کوہ ݙیساں، ݙاند پالی کھڑاں ایندے ناں دا۔ صحیح ہے، بالکل، بالکل۔ جوان تاں ہے، چس آندی ہے، بلوچ ہے، صحیح پٹھان خان ہے۔ بالکل۔ چلو ٹھیک ہے، سی میں بڑا کلوز اپ کریندا پیاں۔ میرے دوستو، میرے فرینڈز، ڳالھ اے، اے جذبات دی ڳالھ، ساری اے محبت دی ڳالھ۔ خان نال لوک اتنی محبت کریندے، ٹھیک ہے نا؟ تے اوں کنے جذبات ہن جے کنٹرول نہیں، تے ہوندی وجہ کنے ٹی وی دا حشر آپ ݙیہدے پئے جو کیا تھئے۔ تے اڳوں آہدے پتہ میں کیا کرینداں۔ اچھا ٹھیک ہے، خدا حافظ، بائے۔